السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، خوتي خواتاتي، معكم أيوس، واليوم إن شاء الله غادي نديرو الجزء الثالث من رواية أنتيغون. دونك نكملو. Et maintenant que vous les connaissez tous, ils vont pouvoir vous jouer leur histoire. Elle commence au moment où les deux fils d'Oedipe, Eteocle et Polynice, qui devaient régner sur Thèbes un an chacun à tour de rôle, se sont battus et entretués sous les murs de la ville. Eteocle, l'aîné, au terme de la première année de pouvoir, ayant refusé de céder la place à son frère, sept grands princes étrangers que Polynice avait gagnés à sa cause, en étaient défaits devant les sept portes de Thèbes. Maintenant, la ville est sauvée. Les deux frères ennemis sont morts et Créon, le roi, a ordonné qu'à Eteocle, le bon frère, il serait fait d'imposantes funérailles. Mais que Polynice, le vaurien, le révolté, le voyou, serait laissé sans pleurs et sans sépulture la proie des courbeaux et des chacals. Quiconque osera lui rendre les devoirs funèbres sera impitoyablement puni de mort. Ou d'abord, bima annakum kataalfoum kamlhoum, kaini shakhsiyat. Ghadi qadrou ilabou likoum l'qissa. L'qissa ktibda. ملي جوج الولاد ديال اوديب ايتياكل وبولينيس اللي كان خاصهم يحكموا تاب كل واحد عام وعاد كيخلي بلاصتو للاخر بعد سنه كيخلي بلاصتو للاخر دابزو وكل واحد فيهم قتلوا بعضياتهم تحت الجدران ديال المدينه ايتياكل الكبير بعد ما تسالت السنه الاولى ديال الحكم رفض انه يخلي بلاصتو للخوه وسبعة ديال أمراء كبار أجانب لبولينيس استمالهم إلى قضيته تهزموا وتغلبوا قدام الأبواب السبعة ديال تاب الآن المدينة قد أنقذت والأخوان العدوان ماتوا وكريون الملك أمر بأن إيتياكل الأخ الصالح غادي نديرو ليه مراسم دفن لائقة مراسم دفن مشكوكة عفوا ولكن بولينيس الزقاقي الطائر غادي نخليوه بدون بكاء وبدون مراسم دفن وغادي نخليوه يكون ضحية وفريسة لي كوربو دوك الغربان ولي شكل الثعالب دوك الحيوانات اللي غادي تنهش الجثة ديالو تاكلها واللي تجرأ انه يعطي انه يدير مراسم ديال الدفن لبولينيس غادي يتعاقب بدون رحمة بالموت هذه القصة اللي كنت قلت في ذاك الجزء الثاني القصة ديال إيتياكل وبولينيس اللي إيتياكل هو اللي كبير بولينيس هو اللي صغير هما ولاد اوديب بعد ما مات اوديب اتفقوا إيتياكل وبولينيس انهم يتقاسموا الحكم دونك إيتياكل غادي يحكم العام وهذيك الساعه غادي يخلي بولينيس يحكم من بعده إيتياكل حكم تاد سالات السنه ديالو جا عند بولينيس قال لي خليني بلاصتك قال إيتياكل لا ما بقيتش باغي نخليك بلاصتي بولينيس مشى عند سبعه ديال الامراء اجانب دونك استمالهم القضيه ديالو وجمع الجيش ديالهم و إيتياكل حتى هو جمع الجيش ديالو ودابزو وفي الاخر إيتياكل وبولينيس بجوجهم ماتوا في ديك الحرب ماتوا الاخوان دونك كريون بعد ما خدا كريون هو العم ديال إيتياكل وبولينيس وهو الملك دابا مشى الحكم مشى النيشان ليه انه كيستحقو دونك ديك الساعات كريون قرر بانه إيتياكل هو الاخ الصالح وبولينيس هو اللي خايب ودونك دفن دار مراسم دفن مثيرة للشبهة ومثيرة للشكوك الإيتياكل علاش مثيرة للشكوك لأنه تحد ما بتأكد باللي هذه هي جوتة ديال الإيتياكل في الواقع كريون خدا جوتة باغازا خدا جوتة غير هكذا غير قدر جوتة وهزا ودار ليها مراسم دفن وقال ليهم راه إيتياكل هذاك ما بيرسون تحد ما عرف واش فريمون إيتياكل هذاك لحقاش الجوتات كانوا مشوهين
دونك ما كانوش كيبانو مع راسي، ما كانش تعرف واش هذاك اثيوب ولا بولينيس. وبولينيس خلاه بدون ما راسي مدفن، ما دفنوش، خلاه هكذاك باش العقارب قلت ليه، باش دوك الحيوانات ياكلوا الجبده ديالو وينعشوها. اي دونك ولي تجرأ انه يقدم المراسم ديال الدفن، الطقوس ديال الدفن لبولينيس، فغادي يتعاقب بالموت. Pendant que le prologue parlait, les personnages sont sortis un à un. Le prologue disparaît aussi. L'éclairage s'est modifié sur la scène. C'est maintenant une aube grise et livide dans une maison qui dort. Antigone entr'ouvre la porte et entre de l'extérieur sur la pointe de ses pieds nus. Ses souliers à la main, elle reste un instant immobile à écouter. La nourrice Serge. Bin makan le prologue qui lui, شخصيات بداو كيخرجوا وحده بوحده حتى اختفى البرولوغ حتى هو. الاناره تبدلت على الخشبه المنصه، دابا ولات الاناره ديال واحد الفجر، ديال واحد الفجر رمادي في واحد المنزل اللي ناعس. دونك انتيغون حلات الباب ودخلت من برا، دخلت على الانامل الاصابع ديال رجلينها وأصابع رجلينها العاريتين، وفي يدينها كاينين في يديها كاينين الأحذية ديالها. بقات واحد اللحظة ما كتابدة، ما محركاش، وحتى كتصنت، وحتى دخلت لانوريس، ظهرت لانوريس. لانوريس دو فيان تو؟ لانوريس هي المربية ديال أنتيغون. قالت لها منين جيتي أنتيغون دو مبروماني نوريس، سي تي بو تو تي غري مانتونون. Tu ne peux pas savoir. Tout est déjà rose, jaune, vert. C'est devenu une carte postale. Il faut te lever plus tôt, nourrice, si tu veux voir un monde sans couleur. Elle va passer. Et là, Antigone, kan circle, kan nzeh, nourrice, kan zwin, kan jamil, kulchi kan ramadi. Daba ma tqadrich ta'rfi. Kulchi déjà rose, asfar, akhdar, oulat, on dirait واحد carte postale. خاصك تفيقي بكري نوريس الا كنتي بغيتي تشوفي واحد العالم بدون الوان. مشات بات دوز. دونك انا اونتيغون بتبدل الموضوع، بتطمر عليها كيما كنقولوا، بغات تسرس بها ودوز. لا نوريس بقات في الموضوع وقالت لها جو مو ليف كونت ايل في انكور نوار، جو في ا تا شامبر بور فوار سي تو نيتي با ديكوفيرت اون دورمون اي جو نو تروف بلو اي جو نو تروف بلو دون تون لي. قالت لها لانوريس فقط ملي كان باقي الظلام مشيت للغرفة ديالك باش نشوف ياك ما طاح عليك الغطاء وانتي ناعسة، وكاع ما لقيتك في السرير ديالك. انتيغون لو جاردان دورمي انكور، جو لي سيربري نوريس، جو لي فيو سان كيل سان دوت، سي بو ان جاردان كي نو بونس با انكور زوم. قالت لها الحديقة كانت ناعسة ديك الساعات، كانت ناعسة باقي، وانا فاجأتها على حين غرة نوريس، شفتها بدون أنها ما تعرف إنها جميلة، إنها جميلة حديقة اللي مازال ما كتفكر في الناس. أنتيغون هنا كتستطع يعني بغات تبدل الموضوع. لا نوريس tu es sorti j'ai été à la porte du fond tu l'avais laissé entrebâillée. خرجتي كنت في باب ديال برا، خليتيه انتخوبايا، خليتيه نص محلول ونص مسدود، محلول ومسدود. انتيغون dans les champs c'était tout mouillé et cela attendait tout attendait je faisais un bruit énorme toute seule sur la route et j'étais gêné parce que je savais bien que ce n'était pas moi qu'on attendait. Alors j'ai enlevé mes sandales et je me suis glissé dans la campagne sans qu'ils s'en aperçoivent. في الحقول كل شيء كان رطب، وهادشي كان كيتسنى، كلشي كان كيتسنى. درت واحد الفوضى، درت واحد الصوت عارم بوحدي في الطريق، وكنت مقلقة لحقاش عرفت بلي ماشي انا اللي كانوا كيتسنى. دونك حيدت لي صندال ديالي وزلقت ودخلت القرية بدون انها ما طرت البال. لا نوريس
il va falloir te laver les pieds avant de te remettre au lit. Adir sak tasli rjlik qbel ma tarji el sarir. Antigone, je ne me recoucherai pas ce matin. Maradish nan jannes at sbah. La nourrice, à 4 heures, hna fin ta sbat la nourrice. À 4 heures, elle n'était pas 4 heures. Je me lève pour voir si elle n'était pas du coup ouverte. Je trouve son lit froid et personne dedans. Marba, ma kanch 4 at sbah. فقت باش نشوف ياك ما طاح ليك الغطاء وكان لقى السرير ديالها بارد وتحت ما كاين فيه. Antigone, tu crois que si on se levait comme ça tous les matins, ça serait tous les matins aussi beau, nourrice, d'être la première fille dehors? هنا Antigone كتراوغ كتفانتي كتظني باللي الا فقنا بحال هكذا كل صباح بكري غادي يكونوا كاع الصباحات جميلين بحال هذا النهار. Nourrice, ana nkun awwal fatat f el kharij. La nourrice, la nuit, hna j'irat la nourrice. La nuit, c'était la nuit. Tu veux me faire croire que tu as été te promener, menteuse. D'où viens-tu? El leil, kan el leil. Ou bghiti tqouli liya mchiti tserkli mchiti tdori. El kdaba, menin jiti? Antigone a un étrange sourire. C'est vrai, c'était encore la nuit. Il y avait comme moi dont toute la campagne pensait que c'était le matin. C'est merveilleux, nourrice. J'ai cru au jour la première aujourd'hui. Antigone voit les petits seins maghriba. En bsah, kan baqi lil. Walakin kant ghir anna fi l'qarya kamla li kan kitsahab laha bli ras sbah hadak. Haja mudhila, nourrice. Ament be nahar l'awwal marra lyoum. La nourrice, fais la folle, fais la folle. Je la connais, la chanson. J'ai été fille avant toi. Et pas comme moi non plus, mais dure tête comme toi, non. D'où viens-tu? Mauvaise. La nourrice dit là, dirifi ahmqa. Ani kanaf dik l'ornia. Kanaf dik l'ebar. Tana kint bint qblik. Ma kintch sahla ta'ana, walakin rasi ma kanch qas bhalk. La. Mnin jiti al-khayba. Antigone soudain grave. Non, pas mauvaise. Antigone, fâche à ta noulette, j'attends. Qu'elle a là, la nourrice. Tu avais un rendez-vous, hein? Dis non, peut-être. Qu'elle a de quoi te marier de rarami? Yak, goulil là. Antigone, doucement. Oui, j'avais un rendez-vous. Qu'elle a un âme, qu'elle a de marier de rarami. La nourrice. Tu as un amoureux? عندك حبيب؟ Antigone, étrangement après un silence. Oui. Nourrice, oui le pauvre. J'ai un amoureux. نعم. Nourrice. نعم المسكين عندي واحد الحبيب. هنا هذا واحد الحوار من يعني كل واحد علاش كيدوي. لا نورس كتدوي على حاجه و Antigone كتدوي على حاجه اخرى. هنا Antigone كتدوي على خوها لان فاش خرجت ديك الليله ما خرجاتش ما عندهاش موعد غرامي خرجت باش تقبل خوها تحدات الصوره تحدات الكريون خرجت باش دونك ملي سولتها لا نوريس واش كان عندك رونديفو قلت لها وي قصدات الرونديفو ديال انها الموعد ديال مع خوها باش تقبروا وفاش قالت لها نوريس واش عندك انا مغرو وقالت لها انتيغون وي لو بوفر عندي انا مغرو قصدات خوها هادشي علاش قالت لي المسكين. Donc là, c'est un dialogue. Elle a juge dit le jabahet. La nourrice éclate. La nourrice. Ah, c'est du joli, c'est du propre, toi, la fille d'un roi. Donnez-vous du mal pour les élever. Elles sont toutes les mêmes. Tu n'étais pourtant pas comme les autres. Toi, à t'attifier toujours devant la glace, à te mettre du rouge aux lèvres, à chercher à ce qu'on te remarque. Combien de fois je me suis dit, mon Dieu, cette petite, elle n'est pas assez coquette. Toujours avec la même robe et mal peignée. Les garçons ne verront qu'Esmen avec ses bouclettes et ses rubans. Ils me la laisseront sur les bras. Eh bien, tu vois, tu étais comme ta sœur, et pire encore, hypocrite. Hypocrite, qui est-ce? Un voyant, hein? Peut-être un garçon que tu ne peux pas dire à ta famille, voilà celui que j'aime,
Je veux l'épouser, c'est ça, hein, c'est ça. Réponds donc, fanfaron. La nourrice s'en a géré, que tu as, ah, bien, jette mec, n'est-il le bint d'yel malik. T'es doux, je t'en bûhon. Alors, on kème, on bhel bhel. N'est-il, mec, n'est-il, je bhel bhel hon pourtant. ما كنتيش كت كت يعني ما كنتيش كتبقاي مقابل راسك قدام المرايا، ما كنتيش كديري العكر، ما كنتيش كديري الغوجاليا، ما كنتيش مسوقه للراي ديال الناس. شحال من مره قلت مع راسي اه يا الهي، هاد المسكينه، هاد الصغيره كاع ما مسوقه للمظهر ديالها، دايما بلا ميم غوب، دايما نفس الفستان، دايما مسوقاش لشعرها، و لي غارسون ما كيشوفو غير اسمان. اسمان يخطا ما كيشوفو غير اسمان، اسمان مع لي بوكليت و لي روبون ديالها، وفي الاخر غادي يخليو ليا انتيغون بين الذراعين ديالي. اي بيان شفتي انت كنتي بحال اختك و اسوء هيبوكريت منافقه. شكون هذا؟ شي زقاقي؟ واش شي حد اللي ما تقدريش تقولي للفامي ديالك، العائله ديالك فوالا راه هو اللي كنبغي، هو اللي بغيت نتزوج بيه؟ سي سا ياك هادشي اللي كاين. جاوبي المتعاليه. Antigone a encore un sourire imperceptible. Oui, nourrice. Elle a dit oui. Effectivement, Antigone, que tu es la roue. Ou ma tkdrch tmchi la famille ديالها وتقول لهم راه voilà راه غادي نمشي كنت انا راه كنوقف في الصف ديال خويا وبغيت نقبروا هادشي كلشي. هادشي علاش قالت وي. كيف ما قلت لكم هذا ديالوغ من دو فرون. لا نوريس ايل دي وي ميزيريكورد جي اي توت غامين جي برومي ا سا بوفر مير كو جون فري اون نونيت في اي فوالا مي سا نو با باسي كوم سا ما بيتيت جو سوي جو نو سوي كو تا نوريس اي تو مي تريت كوم اون فيي بيت بون مي تون اونكل كريون سورا جو تو لو برومي. و كتقول وي يا الرحمه اختي دا وهي باقا صغيره وعدت الام ديالها المسكينه باللي غادي نربيها تربيه مزيانه وغادي نردها تكون بنت شريفه. اي فوالا ولكن ما غاديش يدوز هادشي هكذا. انا غير المربيه ديالك وكتعانيني كعجوز شنطه من الحمقه. بون ولكن عمك غادي يعرف، عمك كريان غادي يعرف، كنوعدك. انتيغون سودا ان بو لاس وي نوريس. Mon oncle criant sort. Laisse-moi maintenant. Tigon, je m'adresse à faire le temps. Qu'est-ce qu'il y a, nourrice? Ami criant radiaf. Chelni d'abord. Criant radiaf, bli. Antigon. Bli, j'ai hâte de voir Polynice. Ou fil khar radiktach, bli Antigon. Donc, voilà. La nourrice. Et. Tu verras ce qu'il dira quand il apprendra que tu te lèves le matin et aimant étant fiancé, car elle est fiancée, et le fiancé à 4 heures du matin, il quitte son lit pour aller courir avec un autre. Et ça vous répond quand on la laisse. Ça voudrait qu'on ne dise rien. Tu sais ce que je devrais faire? Te battre, comme lorsque tu étais petite. Ou ras-tu fait chariboul, m'li radi arf b'li katfiqif fil ou aimant? ايمون هو الخطيب ديال انتيغون، هو الامير ديال تاب، هو ولد كريان، هو ولد عم انتيغون واسمان. وايمون والخطيب ديالك لحقاش مخطوبه ومع الربعه الصباح كتفيق كتخلي السرير ديالها باش تمشي تجري مع واحد اخر، وكتقول ليك نخليوها وباغا نخليوها وباغانا ما نقولو والو. علاش خصني ندير؟ خصني نضربك بحال ملي كنتي صغيرة. Antigone, nounou, tu ne devrais pas trop crier. Tu ne devrais pas être trop méchante ce matin. Nounou, هذا هو الاسم اللي كت ديال الدلع اللي كتقول على لا نوريس ديالها. ما خاصكش تغوتي بزاف، ما خاصكش تكوني خايبة بزاف هاد الصباح. علاش؟ لحقاش Antigone عارفة بلي هاد الصباح غادي يكون أسوأ صباح في يعني آخر صباح في حياتها بروبابلومون. Donc, quand elle a dit ça, je me suis dit que je La nourrice. Pas crier. Je ne dois pas crier par-dessus le marché. Moi qui avais promis
à ta mère. Qu'est-ce qu'il me dirait si elle était là? Vieille bête, oui, vieille bête qui n'a pas su me la garder pure, ma petite. Toujours à crier, à faire le schnagar, à leur tourner autour avec des langages pour qu'ils ne prennent pas froid ou des laits de poule pour les rendre fortes. Mais à 4 heures du matin, tu dors, vieille bête. Tu dors, toi qui ne peux pas fermer l'œil. Et tu les laisses filer, marmotte. Et quand tu arrives, le lit est froid. Voilà ce qu'il me dira, ta mère, là-haut, quand j'y monterai. Et moi, j'aurais honte. Honte à en mourir si je n'étais pas déjà morte. Et je ne pourrais que baisser la tête et répondre: Madame Jocaste, c'est vrai. Antigone itima. Donc la nourrice a dit: Madrowitch, ou qu'a dit Bakir Samadrowitch, ou un et l'écantou et l'ouïe de Dielk, l'homme Dielk. Achat de Willia Kunkantena. Ajus Hamka. Oui, Nam. عجوز حمقاء هادشي اللي كانت تقول ليا عجوز حمقاء اللي ما عرفتش تحافظ على بنتي بيور طاهرة دايما كتغوت دايما كدير فيها شاناغارد حل كلب الحراسة كتعطيها الحوايج الكنزة باش منها ما يضربهاش البرد كتعطيها داك المشروب باش تكون قوية ولكن مع 4 الصباح كتنعسي عجوز حمقاء كتنعسي انتي اللي ما تقدريش تسدي العين وكتخليها تهرب كتخليها تهرب وملي كتجي ملي كتوصلي انتي كتلقاي السرير بارد فوالا اش غتقول لي الام ديالك في الفوق تما ملي غنطلع عند العنبه وانا غادي نحشم نموت الا ما كنتش اصلا ميته ما غنقدر ندير والو الا نخفض الراس ونقول لها مدام جوكاست سي فري عندك الحق دونك الام ديال انتيغون سميتها جوكاست مدام جوكاست Antigone, non, nourrice, ne pleure plus. Tu pourras regarder maman bien en face quand tu iras à la retrouver. Il te dira: Bonjour, nounou. Merci pour la petite Antigone. Tu as bien pris soin d'elle. Elle sait pourquoi je suis sorti ce matin. Là, nourrice, ma tukish. Atkadri tchoufif, l'oum djalif, oujham bacharatan, milirat michilenda. وغتقول لك سلام نونو شكرا على الانتيغون تهليتي فيها وربيتيها مزيان راها عارفه علاش خرجت باش انتي باش تانتيغي سان خير انتيغي بولينيس خوا الام ديال انتيغون كانت غتكون فخوره بانتيغون كون شافتها يعني غتقدم هذه التضحيه على قبل خوها حقاش ابخي تو بولينيس راه ولد مدام جوكاست La nourrice, tu n'as pas d'amoureux? Mais n'est-ce que Habib? Antigone, non, nounou, là, nounou. La nourrice, tu te moques de moi alors? Tu vois, je suis trop vieille. Tu étais ma préférée malgré ton sale caractère. Ta sœur était plus douce, mais je croyais que c'était toi qui m'aimais. Si tu m'aimais, tu m'aurais dit la vérité. Pourquoi ton lit était-il froid quand je suis venu te border? La nourrice, قالت ليها كتفلي عليا اذا شفتي راني شافه بزاف كبيره في العمر انت كنتي المفضل عندي واخا الكاركتير ديالك كان خايب الشخصيه ديالك كانت خايبه كنتي قاصحه اخت ديالك كانت ظريفه عليك ولكن كنت ديما كنقول بلي انت اللي كتبغيني بصح دونك الا كنتي بصح انت كتبغيني غتقولي لي الحقيقه علاش السرير ديالك كان بارد ملي جيت نغطيك Antigone, ne pleure plus, s'il te plaît, nounou, et l'embrasse. Allons, ma vieille bonne pomme rouge, tu sais quand je te frottais pour que tu brilles, ma vieille pomme toute ridée, ne laisse pas couler tes larmes dans toutes les petites rigoles, pour des bêtises comme cela, pour rien, je suis pur, je n'ai pas d'autre amoureux qu'aimant, mon fiancé, je te le jure, je peux même te jurer. Si tu veux que je n'aurai jamais d'autre amoureux. Garde tes larmes. Tu en auras peut-être besoin encore, nounou. Quand tu pleures comme cela, je redeviens petite. Et il ne faut pas que je sois petite ce matin. Entre Esma.
قالت لها ما تبكيش، عافاك ما تبكيش على نونو، وبدات تتقبل فيها كتعنك ها، وكتقول لها ما فيي بوم روج، الطماطم حبة الطماطم ديالي الحمراء توت غيدي عامرة بالتجاعيد، داكشي ديال العجوزة ديالي، ما تبكيش ما تبكيش على ضحك ومزاح بحال هذا، ما تبكيش على دي بيتيز بحال هادو، انا طاهرة ما عنديش حبيب اخر من غير امام الخطيب ديالي، كنحلف ليك اذا بغيتي نقدر ميم نحلف ليك باللي ما غادي يكون عندي حتى حبيب اخر من غيره، حافظي على الدموع ديالك، حافظي على الدموع ديالك، تقدري تحتاجي لهم من بعد. نونو ملي كتبكي بحال هكذا كنرجع صغيره، وما خاصنيش نكون صغيره في هذا الصباح. دخلت اسمان قالت ليها نقدر ميم نحلف ليك بلي ما غيكون عندي حتى اخر من غير ايمون، كيفاش علاش انا انتيغون متاكده من هذه الدرجه بانها ما يكون عندها حتى حبيب اخر؟ لحقاش انتيغون عارفه بلي ذاك النهار غادي يكون اخر نهار في حياتها، دونك ما تلاقى بتا حد اخر، ما يفا با تومبي امور دو اون اوتر بيرسون كيمون. وقالت ليها باقي، قالت ليها غارتي لارم غارتي لارم، قال لها حافظي على الدموع ديالك راه تقدر تحتاجيهم من بعد، لانه فاش اكتشف لا نوريس بلي انتيغون دارت داك دار يعني مشات تونتيغي الفخير ديالها وغتموت في الاخر دونك غادي تبكي، داكشي قالت ليها خلي عندك دموعك غاتحتاجي لهم من بعد. وهنا فاش قالت ليها، قالت ليها ملي كتبكي بحال هكذا كنرجع صغيره، ما خاصنيش نرجع صغيره في هذا الصباح، علاش ما خاصهاش ترجع صغيره؟ انها خاصها تواجه العالم، تواجه كريان كيف ما قلنا في اول فيديو في الجزء الاول، خاصها تكون شجاعه. il va surgir soudain de la maigre petite fille noire داكشي اللي قلنا في الاول، خاصها تنبادق من ديك الصغيره من ديك انتيغون وتكون شجاعه، دونك ما خاصهاش ترجع صغيره في هذا الصباح. ودخلت اسمان، دونك هذا هو كان الحوار بين اسمان وبين باردون انتيغون والحاضنه ديالها لا نوريس. وفي الفيديو الجاي غادي نطرقوا الجزء ديال اسمان. شكرا على المتابعه، نتلاقاو في الفيديو الجاي.